السلام علیکم ناظرین، میں تہاݙا میزبان ڄام حفیظ اللہ کھمبڑا تے تساں ݙیہدے پیو ایچ کے ٹی وی 70۔ تے اڄ میݙے کٹھے سردار اے ڈی فیصل رشک خان موجود ہن۔ اڄ میں تے اے ڈی فیصل خان رشک صاحب دریا تے ڳئے کھڑے سے، بے نظیر برج دے اتے۔ تے اتھاں اڄ بڑیاں رونقاں ہن، بڑے لوگ ہن۔ تے اڄ اساں تہاکوں ٹوٹل چیزاں ݙکھیسوں، ہر چیز ݙکھیسوں۔ اے ناظرین، تساں ݙیکھو کہ بڑی عوام ہے، جیں پاسے ݙیکھوں صرف عوام ہی عوام نظردی ہے۔ اتنی عوام ہے جو دریا دا کوئی کونا خالی کینی، پل دا، جیڑھے پاسوں بندے نہ کھڑے ہون تے بندے وی وسیع تعداد وچ موجود ہن۔ اے ݙیکھ گھنو کہ رش اتنا ہے پل دے اتے کہ کئی دفعہ تاں سڑک بلاک تھی ویندی، اتنا رش ہے۔ تلے ݙیکھ گھنو ناظرین، ایݙے ݙیکھو ناظرین، اے تساں ݙیہدے پیو موٹر سائیکل دے نال موٹر سائیکل ڳنڈھیا ہویا ہے۔ پچھوں ݙیکھ گھنو، تقریباً موٹر سائیکل نال موٹر سائیکل کٹھے ڳنڈھیا ہویا ہی امدا پئے۔ تے اے تلے ݙیکھو ناظرین، تلے اتنے بندے ہن، اتنے بندے ہن کہ اے تہاکوں دور توں اساں کیمرے توں ݙکھیندے پئے سے، دور کنوں۔ تے دریا ماشاءاللہ چڑھدا پئے ݙوہیں سائیڈیں کنوں۔ اے ݙیکھو ناظرین، کتنا رش ہے، ٻہوں زیادہ رش ہے ݙوہیں سائیڈیں تے۔ اے وی سائیڈ تے وی رش ہے، ݙوجھی سائیڈ تے وی رش ہے۔ جیڑھیاں جگہاں وچ کھلیاں پن تلے، اتھاں بندہ ہی بندہ نظردے۔ ول ٻنے تے ونڄو تاں بندہ ہے۔ ہݨ تہاکوں اساں اے ڈی فیصل رشک صاحب نال ڳالھ کریندے سے تے او اساݙے ایچ کے ٹی وی 70 دے بارے کیا کجھ آہدن، او اوندی سݨدے سے زبان۔ السلام علیکم دوستو، میں تہاݙا بھرا اے ڈی فیصل دریشک۔ اڄ اساں ڄام حفیظ اللہ دی دعوت تے آئے سے اتھاں بے نظیر برج دے اتے، تے اتھاں ٻہوں سارے لوگیں دا مجمع ہے۔ ہر بندہ انٹرٹینمنٹ واسطے اتھاں آیا ہویا ہے، ہر کوئی سیر تفریح دی غرض نال اتھاں آیا تے ٻہوں اچھا ماحول بݨیا ہویا ہے۔ اساں وی ٻہوں انجوائے کریندے پئے سے، لوگ وی انجوائے کریندے پئے۔ تے حاجی صاحب خصوصی ساکوں دعوت ݙے تے گھن آئن ایچ کے ٹی وی 70 دی ویڈیو بݨاوݨ واسطے۔ تے ایچ کے ٹی وی 70 جیویں حاجی صاحب آپ چھایا پئے، ایچ کے ٹی وی 70 وی اونویں چھایا پئے۔ میری گزارش ہے تہاکوں کہ ایچ کے ٹی وی 70 کوں زیادہ توں زیادہ سبسکرائب کرو، حاجی صاحب کوں ڈالر گھن کری تے ݙیو تاکہ حاجی صاحب دا جیڑھا ٹی وی ہے او زیادہ ترقی کرے۔ اے ݙیکھ کریں تے ݙسݨا ہے کہ اے کیڑھی شے دا جیڑھا ہے او درخت ہے یا پودا ہے یا پھل ہے، کیا ہے؟ جیڑھا دوست کوئی سمجھ آوے ݙسے کہ اے کیا ہے۔ اے اکثر دریا تے پایا ویندا؟ نہ سئیں، اے صحرا تے وی پایا ویندا۔ ماشاءاللہ درخت بڑا خوبصورت ہے۔ اے ناظرین، اے تہاکوں، تساں ساکوں کمنٹ سے ضرور ݙسیسو کہ اے درخت کیا ہے۔ اے تساں بھراویں دی مہربانی ہوسے، اے ساکوں ضرور ݙسیسو۔ دوستو، ہݨ اساں بند دے اتے آ ڳئے سے تے بند تے وی ماشاءاللہ ٻہوں زیادہ رش ہے۔ تساں ݙیہدے پیو ایچ کے ٹی وی 70 دی سکرین دے اتے کہ کافی دوست ہن جیڑھے بند دے اتے جھمر لئی کھڑن تے جھمر ݙیکھݨ واسطے کافی تعداد کٹھی ہے۔ تے بڑی ٹھنڈی ہوا وی چلدی پئی ہے، پیاری پیاری سوہݨی سوہݨی ہوا ہے۔ تے اوݙوں میوزک چلدا پئے تے میوزک دے اتے دوست جھمراں کھیݙدے کھڑن تے بڑا مزہ آندا پئے۔ جیڑھا کوئی دوست وی آندا پئے، اونوں بغیر پچھے اوں ونڄ تے جھمر اچ شامل تھی ویندے۔ تاں ٻہوں اچھی، ٻہوں اچھا، ٻہوں اچھا زبردست منظر ہے اتھاں دا۔ اڄ اتنی خوبصورت دریا لڳدا پئے جو ہاں ٹھردا پئے۔ ٻہوں پیارا موسم ہے، اور ویسے ٹھنڈی ٹھنڈی ہوا چلدی کھڑی ہے تے دوست جھمر لئی کھڑن تے جھمر بڑی پسند آندی پئی ہے۔ خوبصورت جھمر ہے، کافی دوست ہن، بڑی تعداد ہے، پر جیڑھے وی آندے پئن کھڑ تے ݙیہدے کھڑن کہ ایسا پیارا منظر ہے کہ سارے دوست انجوائے کریندے کھڑن۔ تے اساں آکھیا تساں وی انجوائے کرو تے ہک مہربانی کرو بھراؤ، ساݙا ایچ کے ٹی وی 70 تہاݙا اپݨا چینل ہے، اینکوں سبسکرائب کرو، گھنٹی دا بٹن دباؤ تے جتنا تھی سڳے اے دوستیں دی شیئر کرو۔ ہر دوست کوں ریکویسٹ کرو کہ یار ایچ کے ٹی وی 70 ݙٹھا کر، اے تیݙا اپݨا چینل ہے۔ تہاݙے بھرا ڄام حفیظ۔